أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طا زبر طا، عين ألف زبر عا، طاعا. ميم دو زير من، طعام. وقف طعام. طا زبر طا، عين ألف زبر عا، طعا. ميم دو زير من، طعام. وقف طعام. عين زبر ع، ذال ألف زبر ذا، عذا. بادو پیش بن، عذاب. وقف عذاب. عين زبر ع، ذال ألف زبر ذا، عذا. بادو پیش بن، عذاب. وقف عذاب. عين زبر ع، طا ألف مد زبر طا، عطا. همزة دو زبر أن، عطاء. وقف عطاء. عين زبر ع، طا ألف مد زبر طا، عطا. همزة دو زبر أن، عطاء. وقف عطاء. غين پیش غو، ثا ألف مد زبر ثا، غثا. همزة دو زبر أن، غثاء. وقف غثاء. غين پیش غو، ثا ألف مد زبر ثا، غثا. همزة دو زبر أن، غثاء. وقف غثاء. کاف زیر کی، تا کڑا زبر تا، کتا. با دو زبر بن، کتابا. وقف کتابا. کاف زیر کی، تا کڑا زبر تھا، کھتا. با دو زبر بن، کتابا. وقف کتابا. کاف زیر کی، را ألف زبر را، کرا. میم دو زبر من، كراما. وقف كراما. كاف زیر کی، را ألف زبر را، کرا. میم دو زبر من، كراما. وقف كراما. لام زیر لی، با ألف زبر با،
لبا سین دو زبر سن لباسا وقف لباسا لام زیر لی با الف زبر با لبا سین دو زبر سن لباسا وقف لباسا لام زیر لی سین الف زبر سا لسا نون دو زبر نن لسانا وقف لسانا لام زیر لی سین الف زبر سا لسا نون دو زبر نن لسانا وقف لسانا